دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے محمد عامر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پرانا ٹی وی۔ تاں اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص تھیوݨ والی ہے۔ ڄلدے پئے ہیں خاص جگہ تے، اتھاں سارا کم تھیندا پئے، تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ تاں امید کریندے تہاکوں ویڈیو پسند آسی۔ اگر ویڈیو پسند آوے تاں ویڈیو لائک شیئر ضرور کریسو، ساݙا چینل لازمی سبسکرائب کر گھنسو۔ ہݨ کریندے ہیں ویڈیو شروع۔ اساں پہنچ چکے ہیں ٹائم۔ آؤ سائیں گودا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سارا کم۔ ساݙا سکوٹر۔ جی، تہاݙا کم فائنل تھی ڳئے۔ چلو ماشاءاللہ۔ برادر۔ اس سال نال۔ تے آ ڳئے کھاݨا، جوان ڈرائیور آندے پئن کھاݨا کھاوݨ۔ کیا حال ہے بلال؟ پاݨی شاݨی، پاݨی ہتھ دھوا، پاݨی بھرا۔ کم ݙیکھ، ساݙی ویڈیو بݨیندا۔ اے سائیں جوان روٹی کھاندے پئن۔ تے کھاݨا شروع کریندے ہیں۔ ساݙے نال رہو۔ اے کوک۔ ہیں ٹائم لیبر کوں روٹی ݙیوݨ توں بعد تہاکوں اپݨا کم ݙکھایا، تساں ݙٹھا ہوسی۔ تاں امید کریندے تہاکوں پسند آیا ہوسی۔ تاں ڄلدے پئے ہیں واپس گھر تے ول ساݙے نال رہسو۔ ساݙا چینل لازمی سبسکرائب کر گھنسو اگر سبسکرائب کائنی۔ ہاں، فائنلی اساں ایں ٹائم آ چکے ہیں اپݨے گھر۔ امید کریندے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں ویڈیو شیئر ضرور کر ݙیسو۔ تاں ساݙا چینل سبسکرائب کر گھنسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔